نايلومي مصنعت مصحف قدسنا كامتي كنصنعو صنحنا كاب رومي حدا كاب 18 كساع 32 زلوي كاب 18 كساع 23 زلو كجمر مو تي غويتا زمهارني ككافلكم مالت قطع املا كاب سماي ابرسي انتن عمصا زبله كلون نتحقي بعمصا بزخدنو سبات يغلصيو املاح غليصلوم يمو እቲ ብዛዕባ ኣምላኽ ዝፍለጥ ዘበለ ኣባታቶም ግሉጽ እዩ ዘመኻኒ ወምእንቲ ክስእኑስ እቲ ካብ ፍጥረት ዓለም ጀሚሩ ብግብሩ ዝፍለጥ ዘይርአ ባህሪኡ እዚ ኸኣቲ ናይ ዘለዓለም ሓይሉን መለኾቱን ኣጸቢቑ ይረአ ግናኸ ንኣምላኽ እናፈለጥዎስ ከም ኣምላኽ ገይሮም ስለ ዘይኽበርዎን ዘይመስገንዎን ብሓሳቦም ከንቱ ኾኑ እቲ ዘይስተውዕል ልቦምን ጸልመተ ለባማቲና እናበሉ ዓሸው نخبر اتزي حلف املاح نام مثلي حلاف سبنا اوافن 4 محاور زلو من ساسا لمم زبلن نزمسل لوطو يبلنا مالتي ازغفلي كامنا يزحلف سمون مصنعتنا زقصل زلو خفليو زحلف سمون كاب قطر 10 شوعات رينا نيرنا لو مدما ما اطلتا ناتو كاب 18 كنرينا كاب قطري 18 نتحت زلو كفلي قدم مرعينا ملسي لقرب اب 16 ملسي لقرب كزارب دس بلني مخنياتو مز 18 اب 10 قطر 18 ززاربو حساب كاب 16 زقصله حساب سلازخونه مالتي امين حواري باولوس قدم نابتي كاب 18 نتحت زلو حساب مصحفو بزعبا حيل وانجيليو نغيرو امين قدسان بزعبا قطع املاح مزرابو قدم بزعباتي زي حجنا نبو زلنا تنتانيتات مصحفوسي بزعبا حيل وانجيلي نغيروم نيرو قطر 16 تزاربو قال ازي وسان قالي قدسان حواري باولوس قدم بزعبا فرد املاح مزرابو بزعبا وانجيلي نغيروم امين إذا عينت تاكتيكنا هنتقم زلنا أنا نساعدكم قدم فردي محرت እግዚአብሔር هيريو قديمو آمين قدوسان قدم فرد أملاخ فقرو يقدمو እግዚአብሔር ስሙ ይባረክ ወንጌል ክነግር ኮለና ንሰባት እቲ ክርስቶስ ዝገበረሎም ነገሪና ክንነግሮም ዝግባአና سليخا خبل أمس كالكرانيو تسقيلو مويتو تسيو أبيمان أبو خوينو دما حجون سليخا يمان دالو الناس كنغرومي to good news هنا خنا قدم زلنا before the bad news انتاي بالوانجيل قدمنا عيهوداوي كومون نصرعاوي نزامن زبله كله حيل املاح نمدحاني مو بوانجيل ايحفرني كم تصحف صادقنا بامنت ينبر زبل اتتصدق املاح كاب امنت ناب امنت بو يغهاديو مسبليو نابزنيدو مصنعتنا حليفو وانجيل እግዚአብሔር አቦ ቅዱሳን ወንጌል እግዚአብሔር አቦ ክሳዕክንደይ ከም ዘፍቀረና ዘርአየሉ እቲ አባና ዘለዎ ፍቅሪ ክሳዕክንደይ ከም ዝኾነ ዝገለጸሉ መንገዲ እዩ አሜን ዶ ስለዚህ ብዛዕባ ወንጌል ክንዛረብ ኮለና እግዚአብሔር አቦ ክሳዕክንደይ ከም ዘፍቀረና እቲ አባና ዘለዎ ፍቅሪ ድማ ክሳዕክንደይ ከም ዝኾነ ኢና ክንገልጸሉ ክንዛረብ ዘለና ኢየሱስ ጎይታይ ወንጌል ብዛዕባ ፍርዲ አምላኽ ዘይኮነስ ብዛዕባ ፍቅሪ አምላኽ ይዛረብ አሜን ወንጌል ዮሐንስ 3:16 ነዚና ነብነብብ ብዛዕባ ወንጌል ዘለና አራአያ ብዙሕ ትክክል ዝኾነ አራአያ አይሪኢኔ ኣብ ዝኾነ ቦታ ሰብ ወንጌል ክሰብክ ከሎ ክሪኦ ከለኹ ኩሉ ግዜ ጃጅመንት ዝበዝሖይ እቲ ዘረባ ዝኸውን ግን ከምኡ ይኮነን ቃል አምላኽ እንታይ ዝብለና አምላኽ በተሐረዱ ዘአመነ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እንበር ከይጠፍእ ንወዱ በጃክሳ ዝህብ ክሳዕ ክንዲ ዝነ ዓለም አፍቀራ ይብለና እቲ ፍርዲ ኣብቶም ነዚ ፍቅሪ እዚ ዝነጽግዎ ሰባት እዩ እግዚአብሔር አምላኽ እቲ ዘዓበየ መስዋዕት ከፊሉልና እዩ እቲ ክገብሮ ዝግብኦ ነገር እቲ ክገብሮ ዝግብኦ ነገር ብክርስቶስ ፈጺሞ እዩ እግዚአብሔር አቦ ብኡ ኩሉ ውዲ
بنا እግዚአብሔር ወገን ሕጂ ኩሉ ነገር ውድኡ በክርስቶስ ገይሩ ስለዝወደኦ ማለት እዩ ነዚ ውድኡ ስራሕ አምላኽ ምቕባል ዘይምቕባል ንዓና ዝሕደግ ጉዳይ ስለዚ ወንጌል ክንብል ኮለና ብዛዕባ ውድኡ ስራሕ አምላኽ ወይ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ዝኸፈለልና ዝዓበየ መስዋዕትና ንዛረብ ዘለና አሜን ሐዋርያ ጳውሎስ ስኡል ይኮነን ወንጌል ቅድም ንአይሁዳዊ ኮሙን ንጽራዊ ንዝአምን ዘበለ ሁሉ ኃይለ አምላኽ ንምድሃኒ ኢሉ አብዛ ሐዋርያ ጳውሎስ አሰር ጎይታና መድሃኒና ዝኾነ ኢየሱስ ክርስቶስ አሰርቶም ቀዳሞ ደቀ መዛሙርቱ ክስዕብ ኮሎይና ንርኢ ዘለና ትዝክሩ አንድ ሕርጎይንኩም ጎይታ ነታ ኸናናዊት ሰበይቲ አማቴዎስ 15:24 ጎይታ ወድ ዳዊት ንጓሌ ጋኔን በኹፉ ሒዙዋለሞ ማሐረንና በለ ደጋጊማ መስለመነቶ ዝመለሰላ መልስ እንታይ ዝብል ነይሩ እንታይልዎ ንሱ ግና ብዘይ ናብተን ጥፉአት አባግ ቤት እስራኤል አይተላአኩን ይሉ መለሰ ይብለና ከሙና ማቴዎስ 10:5-6 ከይድና ንብብ ኮለና ኢየሱስ ንደቀ መዛሙርቱ خلقهم ኮሎ በብኽልተ ገይሩ ብጀካ ናብተን ጥፉአት አባግ እስራኤል ናብ ካልእ ኸይከዱ አዚዙ ይሰዲድዎም እዚ እንታይ ዘርኤና እንደሕርኢና እቲ ናይ ወንጌል ምስፋሕ አገባብ ከመይ ከም ዝኾነ ይዝገልጸልና ኣብ ቁጥር 17 እንታይ ዝብለና ከምቲ ጽሑፍ ጻድቅና በእምነት ይነብር ዝብል እቲ ጽድቅ አምላኽ ካብ እምነት ናብ እምነት ብኡ ይጋሃድ ይብለና ከምቲ ኣብዛ ሓለፈ ሰሙን ዝበልክዎ እቲ ጽድቅ አምላኽ ዝብሎ ናይ እግዚአብሔር መለኮታዊ ባህሪ ማለት እዩ አሜን ነዚ ናይ እግዚአብሔር መለኮታዊ ባህሪ በኢየሱስ ምስአመና ብኡ ከም ዝጋሃድ ይዝቃል ዝነግረና ወንጌል ጽድቅ አምላኽ ይዝገልጸልና አሜን ደቅዱሳን ወንጌል ጽድቅ አምላኽ ይዝገልጸልና እቲ ጽድቅ አምላኽ ድማ አብቶም ዘአመኑ ሰባት ይዝግለጽ አሜን ደቅዱሳን ጻድቅ ግና ይሉ በእምነት ይነብር በእምነት ይነብር ክብል ኮሎ እንታይ ማለት እዩ ናይ እግዚአብሔር ቃል ማንም ጻድቅ ከም ዘይሎ ይዝነግረና ሐቀይዶ ቅዱሳን ጽድቅና ከም ጽዩ ክዳን ከም ዝኾነ መጽሐፍ ቅዱስ ዝነግረና ኩላህና ከም ዝሓጣና ክብር አምላኹን ከም ዝሰአና ይቃል አምላኽ ዝነግረና ስለዚ ጽድቅ ግና ስለዚ ጻድቅ ግና በእምነት ይነብር ክብለና ሆሎ ነዚያ ጽቡቅ ገርኩም ስምዑኒ እቲ አምላኽ ዘጽደቆ ወይ በኢየሱስ አሚኑ ዝጸደቀ ማለት እዩ አሜን በባዕልና ዝጸደቅና ሰባት የለና ናብዚ በግብርና ዝጸደቅና ሰባት የለና ናብዚ አቀበት ቁልቁለት ወሪድና ዝጸደቅና ሰባት የለና በኢየሱስ አሚኑ ዝጸደቀ ህዝቢ አብዚ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ስለዚህ ጻድቅ ግና በእምነት ይነብር ክብለና ሆሎ እቲ አምላኽ ዘጽደቆ ሰብ ወይ ድማ በኢየሱስ አሚኑ ዝጸደቀ ሰብ በህይወት ይነብር ማለት እዩ አሜን ካሞትና በህይወት በእምነት ማለት በኢየሱስ በመእማን ስለተሳገረ ማለት እዩ ክብርን ጎይታ ይሁን አሜን ነዚ ኮኔል ምልስ ኢለ ክዛረብ ደለ ምክንያቱም ቅድሚ ናብዚ ካብ 18 ንታሕቲ ዘሎ ምዝራበሲ ቁሩብ ብዛዕባ ወንጌል ምዝራብ ሲአድላይ ኮይኑ ዝተሰማዓኒ ዝነግረኩም ዘለኹ ካብ ቁጽሪ 18 ክሳብ 23 ክነንብብ ኮለና እንታይና ንርኢ ቅዱሳን እግዚአብሔር አምላኽ ንማንም ብዘይ ምንም ምክንያት ከም ዘይፈርድና ካብዚ ዘንበብናዮ ቃል ንርዳእ ቅዱሳን አሜን ዶ እግዚአብሔር ቁኑዕ ፈራዲ አምላኽ ክንብል ኮለና እንታይና ንብል ዘለና እግዚአብሔር አምላኽ ንማንም ብዘይ ምንም ምክንያት ከም ዘይፈርድና ንዛረብ ዘለና አሜን ዶ ቅዱሳን ቁጣ አምላኽ ካብ ሰማይ ክወርድ ካብ ዝገብሩ ቀንድ ምክንያታት እቲ ቀዳማይ ምክንያት ኣብ ቁጥር 18 ኢና ንረኽቦ ኣለኹም ዶ ቅዱሳን ምሳይ ካብ ዝኒኖ ቀሲለ ክዛረብ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቁጣ አምላኽ ካብ ሰማይ ክወርድ ካብ ዝገብሩ ቀንድ ምክንያታት እቲ ቀዳማይ ምክንያት ኣብ ቁጥር 18 ኢና ንረኽቦ ኣብ ቁጥር 18 ጥራሕ ሰለስተ ምክንያታት ተዘርዚሮም ኣለው እቲ ቀዳማይ ቁጣ አምላኽ ካብ ሰማይ ክወርድ ካብ ዝገብሩ ነገራት ረሲዕነት እዩ ካልኣይ ዓመፃ እዩ ሳልሳይ ድማ ንሓቂ በዓመፃ ምኽዳን
ويدما مشفاني نزدما بقصر 18 نرخبوينا كم زيبل قطع أملاخ مسبلة كاب سماي عبرسي إنتن عمز أزبلن كله نتحق بأمز أبزخدن وسبات يقلت إلو أبز قطر 18 تراي سلسة عبيت نتبتات تتقسنا له رسي إنت عمز نحق إزخدن وايلو قليس أمالو إزي أم نقرات قطع أملاخ أب هيوتنا كورد زغبرو كاب زغبرو نتبتات حدا يمزيم قدسان قطع أملاخ مجلسي صدقو يقدسان قطع أملاخ سي مجلسي صدقو يقدسان صادق مخانو يزرئي قطع أملاخ قطع خلو جست مخانو يزرئنا قطعو زرئنا كسع كندي نحات أدك سبات كم زتصليو كم تقطعو اتي أبانا زلو فقرك سع كندي كم زخونة دما أودو يسوس كريستوس تغليص ورئنايو هنا فقرو غليص قلنايو قطعو كمان اتي ناتو صدقي زرئنا نا يسوس مسقل زرئنا مبار صدقون قدسنون كمون فقروني يسوس كريستوس كو مسقل قرانو مستسقله سي مدري صلميتا يبل حق ايدو قدسان مدري نمنتاي صلميتو اندحر إن ابو غصو خويلو اتا ابو برهاناتي ابو دو يسوس كريستوس ابو سلمنتاي حدي كاني لو سع زبكي ابو غصو طوي سلمنتاي ابو غصو طوي اندحر إن اتي حيطات زيفلت غنشل املاح حيطات ناي نفس وكفنا تشكيمو ام مسقل سلتنطلطله قدسان مس حيطات حبرت سلا زيبوليو ابو غصو خويلو قدسان እግዚአብሔር በኃጢአት አይ በቃ ጻዋታ ይፈልጥኒ ቅዱሳን ነኃጢአት ጸልዩ ነኃጢአተኛታት ግን የፍቅር ስለዘፍቅረና ኻዩ ንወዱ ኢየሱስ ክርስቶስ ናብ ዓለም ሊእኽቦ እግዚአብሔር አምላክ ቅዱስ እዩ ክንብል ኮለና እንታይና ንብል ዘሎና ምስ ኃጢአት ምንም አይነት ሕብረት የብሉኒና ንብል ዘሎና صادق يكنبل كلنا دما أصبح حياتنا زغفلنا أملاك مخوانينا نقلق زلونا اتي تمن زي ركبو ويدما واقا زي ركبو فتصم فقر أملاك مبقر أمسك الكرانيو ترأيو قدسان موت يسوس ناكزابير أبو قدسنا صدقي اتندك سبات زلو فقري كسع كندي مخوانو زغلصي سلازي سبات بقصالنت بزعبا صدق املاح مغلاص يدليوم يوم مالت اتي زغلصلنا دما كنت ابقص 10 شوات زنببنا بعلو እግዚአብሔር كم تصحف صادقنا بامنت ينبر زبل اتي صدق املاح كاب امنت ناب امنت بو يغاديلو بتصادق زخونه يسوس هاليلويا كمزي ابزخنا ببو زصناحنا قطع املاك كاب سماي بقطتا ابرسئنتن عمص زبلن كل نتحق بعمص ابزخدنو سبات يغلص ازي كاب كونه انا نسخاتكمن ترغم رسئنتن عمصان نحق بعمص مخدان انتي مالت مخانو اطبقنا نفلط አሎና مسفلتنا يم تراهينا كاب تقطع املاك نابانا كوردو كاب زغبرو نغرات نقطب قدسان لو مسمعنا ترايكن وصيبنا رسئنت مالت بانجليزኛ ungodliness زبلو ወይ بغريك دما اسبيا يمستلني زبلو زي مئزاز مالتي اذا رسئنت زبحال قدسان زي مئزاز زي مخبار رخوص فريحة እግዚአብሔር زي مهلاو يبلو رسئنت مالتن بقار كبر نزغبو كبر زي مهاب زي مئزاز فريحة እግዚአብሔር زي مهلاو امنت زي مهلاو زبل ترغم አለው عمص زبل unrighteousness زبلو دما بدل زي فتحاونت وطعا قنع ነገር زي مغبار عمص غفعي تنكول زبل ترغم አለው قدسان اب كلاي تيموثيوس كلتا 10 كمز زبل قال አለው
እትጽኑዕ መሰረት አምላክ ግና ቆይሙ አሎ እዚ ማህተም እዝውን አለዎ እግዚአብሔር ነቶም ናቱ ዘበሉ ይፈልጦም ስም እግዚአብሔር ዝሰም ዘበለ ሁሉ ኸአ ካብ ምንታይ ክርሐቅ አለዎ ኢሉ ካብ አመጻ ይርሐቅ አሜን ዶ ካብ አመጻ ይርሐቅ ማለትም በአር ዘይፍትሐውነት ካብኡ ይርሐቅ ተንኮል ካብኡ ይርሐቅ ንኻልኦት ሙጻእ ካብኡ ይርሐቅ ዘይቅንዕና ካብ ህይወቱ ይርሐቅ ግፍእ ካብ ህይወቱ ይርሐቅ ማለት ይቅዱሳን አመጻ ይርሐቅ ማለት እዚ ማለት እዩ ዘይፍትሐውነት ካብ ህይወት ካርሐቅ ማለት እዩ ድሕር ስም እግዚአብሔር ንጽውዕ ኮይና ከምቲ ቃል አምላኽ ዝነግረና ስም እግዚአብሔር ዝሰሚ ዘበለ ከአ ካብ አመጻ ይርሐቅ ዝበሎ ዘይፍትሐውነት ካብ ህይወትና ነርሐቅ ይግባአና ተንኮል ካብ ህይወትና ነርሐቅ ይግባአና ንኻልኦት ሙጻእ ዘይቅንዕና ግፍኢ ካብ አና ነርሐቅ ይግባአና ይቅዱሳን እንተ ዘይርሐቅና ግን ኣብ ከምዚ ዓይነት ህይወት እንድሕር ኣለና ግን እንታይና ንገብር ዘለና መሲልኩም ቅዱሳን ፍርድ አምላኽ ናብ ህይወትና ኢና ንጽውዕ ዘለና ቁጣዕ አምላኽ ኣብ ህይወትና ክነድድ ኢና ንገብር ዘለና ንሓቂ በአመጻ ምኽዳን ማለት ድማ ዘይፍትሐው ምዃን ኮነ ኢልካ ንሓቂ ምጭፍላቅ ምእማጽ ማለት እዩ እግዚአብሔር ንነፍስ ወከፍና በመንፈሱ ካብ ከምዚ ዓይነት በደል ካብ ምብዳል ይደግፈናን ይሐግዘናን አሜን ለቅዱሳን እግዚአብሔር ንኃጢአት ፈጽሙ ይዝጸልኦ አስቡኻ ይህቦይ ነገር ግን እግዚአብሔር ንኃጢአተኛታት የፍቅሮም ካብ ዝመጽእ ቁጣ አምላኽ ከምልጡ ክድሕኑ ድማ ሓረርታ ልቡ ሎሙ እንኳን እግዚአብሔር በቃ ኣብ አመጽ ንዘለና ሰባት بتنكل نملالس سبات كفاءات أبي وتنا بزح زخونة سبات لوم نيجزابير نيلبو حرر تانتين دهر إلنا نحنا كاب تنسوز صدق وتع عملاك كندهن يناتو دليت قدوسان لوم كابين كابهاتكم من زدليو حد نجر تراي كاب عملت أخنرها كاب تنكل كنرها كاب كفاءات كنرها كاب تجزابير زي فتوى نجر كنملس قصنا نابو كنملس يزدلينا أردوسان اتي كالا اي قطاع عملا كاب سماي كورد كاب زقبرو مغنياتات انتا يندحر إلنا أردوسان تقدامي بقطر أسر شمون تزركب رسيعنات عمتا نحك دما مشفان إلنا زبلنا يتقدامي اتخال اي دما قطاع عملا كاب سماي ناب هيوتنا نابانا خورد كاب زقبرو نقرات تخال اينتاين دحر إلنا نتي أملاخ زقلت الكا أشش مبال سميعهم من اللهم قدسان نتي زيابير أملاخ زقلت الكا أشش مبال نزد ما بقلتي أب قطر عسر جاعتن إسران أميت قلنا له انت ايلو أملاخ قليت اللهم يمو اتي بزعبا أملاخ زفلت زبالة أباتاتهم قلوتيو زمخاني ومئنت غسئنوس اتي كفترة عالم جميرو بقبرو زفلت زي الرئي بحريو إذا خاطنا يزال عالم حيلون ملوخوتن أتأبقو يرئي بلنا أبزن تاي زبلنا زولو اكزابير أملاخ ماننتو أي حابئن فترة نت ملوخوتاوي حيلون سلطان نفترتي نت ملوخوتاوي حيلون سلطانون قليش اللوميو نفس وكف سب دما بزعبا ماننتو حفشاوي زخونه مغلاص اب لبون اب حسابون ااميطو الله كم تبلع على زنببنا يون فطرتون نماننتو يمززاربو سلازي مانم منم زمخانيو يلن يزبلنا زلو اتي باملاخ اتفطر زبله سرعاتو حليك سعلو من منبارو እግዚአብሔር ዝፈጠሮ ትይሆን ይሉ ዝፈጠሮ ፍጥረት ዩኒቨርስ ከምቲ እግዚአብሔር ዘአዘዞ ከምቲ ንሱ ዝበሎ ስርዓቱ ሓልዩ ክሳዕሎሚ ከይተዛበአ መሬት ቦታኣ ሃይለቀቀት ወርሒ ካብ ቦታኣ ካይዘበለት ፀሓይ ከሙ ኳኸብቲ ከሙ አበቦትኦም ኮይኖምቲ ግቡእ ስርሖም ምስርሖም ሲ نتمولكوتاوي حيلون سلطانون ابيتون ماننتو يزغلص
ስለዚህ ማንም ሰብ ከመኻኒ አይክእልኒ አምላኽና ድማ በግብሩ ዝፍለጥ አምላኽ ስለዝኾነ ድማ ኣብ መዓልታዊ ህይወትና ነቲ ዘይረአ ባህሪኡ ኣብ ህይወትና ተገሊጹ ንሪኦ ኢና ስለዚህ ከአዩ ማንም ምንም ከመኻኒ ከምዘይክእል እዚ ክፍሊ ዝነግረና ዘሎ እትሳልሳይ ቁጣ አምላኽ ካብ ሰማይ ክወርድ ካብ ዝገብሩ ምክንያታት እንታዩ ንአምላኽ እናፈለጥካ ከም አምላኽ ጌርካ ዘይምኽባርን ዘይምምስጋንን ቅዱሳን ክብሪ አምላኽ ከይግለጽ ምኽልካል ወይ ምእጋትን እትሳልሳይ ነጥቢ ነዚ ድማ ካብ ቁጥር 21 ክሳብ 23 ክነንብብ ኮለና ኣብኡ ኣቐሚጡልና ኣሎ እንታይ ብል ግናኸ ንአምላኽ እናፈለጥዎስ ከም አምላኽ ጌሮም ስለ ዘይኽበርዎን ዘይመስገንዎን ብሓሳቦም ከንቱ ኾኑ እቲ ዘይስተውዕል ልቦም ጸልመተ ለባማቲና እናበሉ ዓሸው እሞ ንኽብርቲ ዘይሓልፍ አምላኽ ናብ ምስሊ ሓላፊ ሰብን ኣእዋፍ 4 መሓውርን ዘለዎ እንስሳት ለመም ዝብል ንዝመስል ለወጥዎ ይብለና ንአምላኽ እናፈለጥካ ከም አምላኽ ጌርካ ዘይምኽባርን ዘይምምስጋንን እቲ ዝኸፍአ በደል ይቅዱሳን እቲ ዝኸፍአ በደል እዚ ይቅዱሳን ንአምላኽ እናፈለጥካ ከም አምላኽ ጌርካ ዘይምኽባርን ዘይምምስጋንን እዚ ትዝኸፍአ በደልዩ መብዛሕትኡ ግዜ ድማ በህይወትና ዝረአይ ነገር እዚ ስለምንታዩ ነዚ ዝኸፍአ በደል ዝገብሩ እንድሕር ኢልና ናይ ድፍረት ኃጢአት ስለዝኾነ እዚ ዝኸፍአ በደል ዝገብሩ ናይ ድፍረት ኃጢአት ስለዝኾነ እቲ ብድፍረት ንገብሮ ኃጢአት አስብና ከይተቀበለ አይናሐልፍና ቅዱሳን እትና ፈለጥና ንብድሎ በደል ዝኸፍአ ፍርዲ ዘስዕበልና እግዚአብሔር ካብዚ ከምዛ ዓይነት ድፍረት ንነፍስ ወከፍና ይሓልወና አሜን ዶ ኣብ ቁጥር 21 እንታይ ይብለና ግናኸ ኢሉ ንአምላኽ እናፈለጥዎስ ከም አምላኽ ጌሮም ስለዘይኽበርዎን ዘይመስገንዎን ብሓሳባቶም ኮንቱ ኾኑ እቲ ዘይስተውዕል ልቦምን ጸልመተ ይብለና እንታይ ብሓሳቦም ከንቱ ኾነ ልቦም እንታይ بحسابهم كنتو خونو لبومن كتسلمت جيرو اندحر إلنا أتملسي نأملاخ النافلت ووس كم أملاخ جيروم سلا زي خبرون زي مسكنون نأملاخ النافلت كا زي مخبار زي صعبو نغاري ملكتاتو تي بحساب كا كنتو مخوان كنتو حساب تحسب لبخاون زتسلمت نكزابير أملاخ النافلت كا مننتو النافلت كا تغليصو لكا خولو experience غيركا خولها كم املاح غيركا زي مخبارن زي مسغانن ازي كم تسعبلنايو زي قال زي نغرنا ابز نفسو كفنا كنتكرولو زلنا قال نينا يندهر إلنا قدسان نتي إنا فلطو زبل قالي كلنا نسمرولو زغبا قال سي كابز قال انتينا نردا فلطت كم زي غودلومي اللهم دو مساي نأملاخ النافلطوس زبل قال انتاي زمهرنا اندحر إلنا ازهم سبات زياتهم فلطت كم زي غودلومي اتفلطت አለው اتزفلطو فلطت ግና كم زي ጠቀሞም اتزفلطو فلطت ካብ ዝጠቅሞም ክጎድኦም ኮለይና ንርኢ ዘለና ከምዛ ዓይነት ሰባት ደለኹም ትዝፈለጥኩም ፍልጠት ዘይጠቅመኩም ዘሎ ኣብ ክንዲ ዝጠቅመኩም ዝጎድኣኩም ዘሎ ስለዚህ ካብዚ እንታይና ንመሓር ቅዱሳን ዝፈለጥና ፍልጠት ዝጠቅመና ማአሲ እንድሕር ኢልና ምስ ንጥቀመሉ ወይ ነቲ ዝፈለጥና ክንነብሮ ኮለና ጥራይ ኣለኹም ዶ ምሳይ ቅዱሳን ምፍላጥና ብዙሕ ክንፈልጥ ንኽእሊና ትርጉም የብሉን ህይወት ተዘይብሉ ኣባኻት ዘይሰሪሑሲ ትርጉም የብሉን ዝዛረቦ ቃል ኣባይ ኃይል እንድሕር ዘይብሉ ኣባይ እንድሕር ዘይሰሪሑ ምንም ትርጉም የብሉን ኣብ ህይወት ሰባት ከይዱን ዘምጾ ለውጥ የለን ስለምንታይ እቲ ዳግም ተወልደ በደም ክርስቶስ ተዓደገ ሰብ ካብቲ እግዚአብሔር ዝራእየሉ ህይወት ዝወረደ ህይወት ዝነብር ዘሎ እንድሕር ኢልና ፍልጠት ስለዝጎደሉ ኣይኮነን ኣለኹም ዶ ቅዱሳን ስለምንታይ ካብቲ እግዚአብሔር ዝራእየልና ህይወት ዝወረደ ህይወት ንነብር ዘለና ፍልጠት ስለዝጎደለና ዲ ቅዱሳን
ነቲ ዝፈለጦ ምንባር ስለተሰአነ ቅዱሳን ነቲ ዝፈለጥናዮ ምንባር ስለተሰአነና መብዛሕቴና ንእግዚአብሔር አምላኽ ጥበብ ሃበና ኢልና ንልምኖ ኢና ሐቂዶ ቅዱሳን ክንኔኖቲኹም ጥበብ ሃበኒ ኢልኩም ትልምኑ እግዚአብሔር ወይ ጥበብ ሃበኒ ትብሉ ጥበብ ማለት እኮ ቅዱሳን ነቲ ዝፈለጥካዮ ተግባራዊ ምግባር ማለት እዩ ጥበብ በኸምዚያ ትጥረይ ቅዱሳን ጥበብ በኸምዚ ዝጥረይ ነታ ሎም ዝፈለጥካያ ፕራክቲካል ብምግባር ተግባራዊ ብምግባር ብኡካ ተጥረያት ጥበብ ሓደ ሰብ ጠቢብ ዝበሃል ነቲ ዝፈለጦ بتكبار كريئي كله أمين ده قدسان حدا سب طبيب نبلو نتزفلت أو بتكبار كريئي كله زابير نفسه كفنا بتصقو يدقفنا أمين ده قال أبزغ نسمر اللوم زغبونا قالات كم أملاك غيرهم سلا زي خبرون زي مسجنون زبلك قالاتهم زبلوك قالات زيهم كلتا قالات بتعمي أقدسهم أمين ده كم أملاك غيركا مخبار كم أملاك غيركا ممسغان مالتاي مالتي قدسان إذا مخبار زبلك قال ترجمو انتاي مالتي مخبار أبزي نأملاك كم أملاك غيرهم سلا زي خبرون سلا زي مسجنون قبلنا هولو انتاي مالتي قدسان إذا مخبار زبلك قالسي انتاي ترجمو انتاي مالتي زغبو مهام مالتي أمين دو نكزابير كنخبرو خلنا زغبو سلا زغبو اينا نخبرو امين دو مخبار مالت زغبو نجر مهام مالتي زغبو نجر مغبار مالتي مملاس موداس ممسغان كمطن كبرو سلطانو معرغو مخبار مباي مغنان زبل ترغم الله قدسان ممسغان زبل قال ترغمون تاي مالتي بزلكا معقاب امين دو ابز زمن زي بفلاي ابز زمن زي نفس وكفنا ابيوتنا خنلمامدو زغبانا يا اهلن مبال بزلكا معقاب امين دو سسعيو كم من قد እግዚአብሔር ዘውጻና كل ساعه ስለ ሁሉ ነገር አመስጋን ሙኻን ዝብል ትርጉም አለው እዚ መመስጋን ዝብል ቃል ስለዚህ ነአምላህ እትዝግቦኦ ክብሪ ውዳሴ ምስጋና አኽብሮት ከመጠን ክብሩን ስልጣኑን ማዕረጉን ዘይመሃብን ነአምላህ كل ساعه ስለ ሁሉ ነገር በሁሉ ዘይመመስጋንን በሐሳብና كنتو خم نخون لبناون كم تصلمتويو إذا قال زمهرنا እግዚአብሔር لو من نفسه كفنا مستو عليها بنا امين دو لبهم تصلميتو አይፈልጥን በቃ هذا سب ابناي مغروم رام ህይወት እንደህራቱ አብዘይ ዘይም ምስጋን ህይወት እንደህራቱ አእምሮ ልቡ ጸልሚቱ ሎ በቃ ከመንገድ እግዚአብሔር ርህኦሎ ንእግዚአብሔር ትዝግቦኦ ክብሪ እናሃበ ይኮነን ዘሎ ንእግዚአብሔር እናመስገኖ ይኮነን ዘሎ ብዙሕ ክነመስግነሉ ብዙሕ ንእግዚአብሔር ክብሪ ክንበሎ ዝግባአና ነገራት ብዙሕ አለ ቆጽርና ዘይንውዶ ብዛዕባ ታብ ህይወትና ዝገበሮ ብዙሕ ተአምራታት አመስጊና ሃይወዳአናሲ አምግሩምራ ምእታውናስ በጣም ዘገርም ነገር እኮ እድሜና ሙሉ አመስጊና ዘይንውዶ ነገር እኮ ያብ ህይወትና ገይሩ ካልሲ ትረፍ ናይ ዘለዓለም ህይወት ምርካብናሲ አብዘ ጽባህ ንእግዚአብሔር ክነመስግኖ አይገብርን ቅዱሳን አይግባአን አብ ቁጥር 22-23 እንታይብለና ለባማቲና እናበሉ አሸውሞ ንኽብሪ እትዘይ ሓልፍ አምላኽ ናምስሊ ሓላፍ ሰብን አዋፍን አርባዕተ መሐውር ዘለዎም እንሳን ለመም ዝብል نزمسل لوط ويبلنا سب كاب أملاخ كرح كليو ناب كمزا عينت عبو ودكز ودق قدسان سب نيسوس كريستوس اندحر نتيجو بدحريو نزخونا نجر كم زنبركخ كم زجزع فلوتي هكذا حاسوت قدسان هذا سب نخريستوس اندحر نتيجو نتي أبو برهانات نتي مسفن سلام اندحر نتيجو نتزدحن قويتا اندحر نتيجوسي بدحريو نزخونا نجر كم زبركخن كم زجزان فلوتي انت تجزأون ايدنك أنان
اتئسنتهم انتاي اندحر إنا قدسان نأملاخ مالت نتي بمثلو زفتقرهم فتقاريهم حديقهم نتي بأداوهم سرحوا مثلتات أملاخ نايلهم مملاخهم يو كابز زخف منهم تسلمات يلن كمي جيرك ياخا نسخ عبعيدك نسرحك يو چقا سمعنا تلمننا يلكا نزي بلعو إيدا لو على العلو نزي بلعو بانانا تقربوا له أرانشيتات بابا عينتو سخازي تبلعو أرانشيتات تقربوا له على العلو كوي بلعوني بعلخا سريح خايس كمي جيركا تملخو كابز زعبيت المات يلن قدسان إذا دما كميلو أبي وسبات زمت اندحريلنا زود كتزي كميلو أبي وسبات زمت اندحريلنا بقى نتي نأملاخ منصا بمنصاقي نأملاخ اندحر نتيكايو عيدلك كان اندحريل كايو that's what happened اندحر حادث سب نكزابير أملاخ كم أملاخ أفلطو اندحر زي هبوون زي خبروون قدسان صبوك غيركم سمعني اندحر سب نكزابير أملاخ كم أملاخ غيرو أفلطو اندحر زي هبوون زي خبيروون منقدو نقول كم زخونة منم زي مات قداي منم نلعلي زبحال نجر يلن كمزي أبزغف لنريو زلنا مجمرع عياشوخ نسوم لباماتنا نامبال بدحري دما نابدن الزازي بدحري دما نابتاقوت مملاخ إذن أملاخ كابزي مفلاق زمت نجر يقودسان تريو لكم هيوتهم كميلو نقول كيدو عياشوخ نسوم لباماتنا يلن بدحري دما دنزيزو بدحري نابتاقوت مملاخ كيدو إذا قلو نأملاخ كابزي مفلاق زمت نجاري مالت نأملاخ النافلتكا زقبقو خبرن مسغانا زي مهام مالت بزعبا تحق أني أملاخ كنفلت كلنا قنا تحق أني أملاخ هادقنا نتاقوت هاينا ملخنينا آمين دو سلازي إزوم لباماتنا نابلو زعشو نخبرت زي حلف أملاخ نمسلي حلاف سبنا أوافن 4 محاور زلوهم انسسها لمم زبلن زمسل زلوطو نتحق أني أملاخ كم زقبا بزي مفلاطومي كابز خمزي يدحننا كابسران 4 كلتن تهب لنا نتحقي أملاخ نبحاسو سلزلوطو أب كند فتقاري نسون زل عالم التبارخيو آمين نفطور سلزملخون زغلغلون أملاخ كأسغا حد حدوم كحسرو بتمني لبوم نرخصت أحليفو حابوم سلازي أملاخ نزنور فتوة أحليفو حابوم دك أنستيوم نتناي بحري تراخبون نابناي زي بحري إلووطو توم تبعتيون كومو نتناي بحري من رخاب غالنستيتي حديقوم أبنا حد حدوم بتمني توم رسنو سبقوت هاب سبقوت نور قبارو قبو أسب سحتهم كأ أبرسهم تقبلو كمتي أملاخ أفلتتهم كحزو زي قاطرو أملاخ كأخمو زي نبور كغورو نحسور أمرو أحلفو حابو مبلنا كابزي خمزي زيابير يحلو أبزي نفس وكفنا نتي حق أملاخ نبحثو سلزلوطو أب كند فتقاري نفطر سلزملخون زغلغلون زبلوك علات نسمر الله آمين دا قدسان مخنياتهم اكزابير أملاخ سغا حد حدوم كحسرو بتمنيت لبوم نرخصة أحليفو زحابهم بقو مخنيات سلزخوني آمين قدسان اكزابير سؤال يكونن نظام سبات بتمني لبوم نرخصة أحليفو هيبوهم اتوانا مخنيات نحد حدوم بقى كحسرو بتمنيت لبوم نرخصة تحليفو زحابو نتحق عملخنا بحسو سلازلوطو اب كند فتقار نفطر سلازملخون زغلغلون يقدسان سبكو زيرو حجون سبكو يملخ اللوكو نزي زملخ انت زيبلو سب نسب زملخلو غزي بصيحنا لنا اتسب كريستوس بقى انا كريستوس هي كبل بقى زقربولو ساعاتنا زلنا
أب كريستوس زير أنا يو بحري أب سباتنا نرئي زلنا حجي እግዚአብሔር ነፍስ ወከፍና ካብዝ ከምዛ አይነት ውድቀት ይሐልወና አሜን እግዚአብሔር አምላክ ስለምንታዩ ንዘነውር ፍትወት አህሊፉ ሂብዎም እንድሕሪኢልና ከምቲ ኣብ ላዕሊ ክብሎ ጸናሕኩ ኣብ ክንድ ፈጣሪ ንፍጡር ስለዘምለኹን ስለዘገልገሉን ያ ህይወት ክዛረብ ኣለዎ እቲ ዘነውር ፍትወት ኢልዎ ዘሎ ቅዱሳን ከምቲ ብግልጽ ተዘርዚሩልና ዘሎ እተን ደቂ ኣንስትዮ ነቲ ናይ ባሕሪ ተራኽቦ ናብ ናይ ዘይ ባሕሪ ለዊጠንኦ ቶም ደቂ ተባዕትዮን ከምኡ ማለት እዩ ነቲ ናይ ባሕሪ ምርካብ ጓል ኣንስተይቲ ሓዲጎ ኣብ ናሓድሕዶም ብትምኒት ረሰኑ ሰብኡት ኣብ ሰብኡት ነውር ገበሩ ግቡእ ኣስብስሕተቶም ካተቐበሉ ይብለና ኣብ ቁጥሪ 28 እንታይ ይብለና ከምቲ ኣምላኽ ኣብ ፍልጠቶም ክሕዝዎ ዘይቋጸርዎ ኣምላኽካ ከምኡ ዘይንቡር ክገብሩ ንሕሱር ኣእምሮ ኣሕሊፉ ሃቦም ይብለና እዚ ቅዱሳን እዚ ናይ መጀመርያ ፍርዲ ኣምላኽ እዩ እዚ ናይ መወዳእታ ፍርዲ ይኮነን ንሕሱር ኣእምሮ ኣሕሊፉ መሃብ እዚ ኢኒሻሊ እዚ ኣብ ምድሪ ከሎ ዝተቐበልዎ ፍርዲ እዩ ገና ካብዚ ዝገደደ ፍርዲ ኣሎ ክሳዕ ትንፋስና ካባና እትወፅእ ናይ ምምላስ ዕድል ኣሎ ካብኡ ኒነው ግን ከምቲ ቃል ንሰብ ሓንሳብ ሞት ብድሕሪኡ ፍርዲ ዝብሎ ፍርዲ ጥራይ ዝጽበየና ናይ እግዚአብሔር ቃል ኣብ ካልኣይ ቆሮንቶስ 6:2 እንታይ ይብለና ብቅብልቲ ግዜ ሰማዕኹኻ ብመዓልቲ ምድሃን ከኣረዳእኹኻ ይብል እሞ እነሆ ተቀብልቲ ግዜ ሕጅያ እነሆ መዓልቲ ምድሃን ሕጅያ ይብለና እታ ቀብልቲ ግዜ ሕጅያ ማለት ዘሎና ግዜ ሕጅ ጥራያ ማለት እዩ ስለዚህ ተቀብልቲ ግዜ ሕጅ ስለዝኾነት مملاس يقبرلنا آمين توم كن ملاس زلنا مملاس يقبرلنا እግዚአብሔር كابسان شاتن ساسلاسان كلتن تايبل عمصا زبله حسم سسأ كفعات زملኦም ሙሉአት ቅንዓት ቅትለት ባዓሲ ተንኮል እከይ መሕሸክሸክቲ ሓመይቲ ካብ ኣምላኽ ጽሉአት ገፋዓቲ ኩርዓት ተጃሃርቲ ተጣበብቲ እከይ ንወለዶም ዘይእዘዙ ደናቆርቲ ጠለምቲ ፍቅር ዘይብሎም ዘይድንግጹ እዚኣቶም ነቶም ከምዚ ዝበለ ዝገብሩ ሞት ከም ዝግብኦም ነትቕኑዕ ፍርድ ኣምላኽና ፈልጥዎ ክነሶምሲ ምስቶም ዝገብሩ ድማ ይሰምሩ ኣለው እምበር ዝገብሩ ጥራይ ኣይኮኑን ኣብዚ ኢና ክነስተብህል ዘለና ቅዱሳን እዚ እቲ ኣብ ክንዲ ፈጣሪ ንፍጡር መምላኽን ምግልጋልን ዘስዕቦ ወይ ውጽኢቱ ይቅዱሳን እዚ ክነብቦ ጸናሕና ኣብዚ ክነስምረሉን ክነተኩረሉን ዘለና ነጥቢ ኣብ ቁጥሪ 32 ተጻሒፉ ዘሎ ቃል እንታይ ይብል እዚኣቶም ነቶም ከምዚ ዝበለ ዝገብሩ ሞት ከም ዝግብኦም ነትቕኑዕ ፍርዲ ኣምላኽና ፈልጥዎ ክነሶምሲ ምስቶም ዝገብሩ ድማ ይሰምሩለው እምበር ዝገብሩ ጥራይ ኣይኮኑን ይብለና እዚ እንታይ ማለት እዩ ዋላ ንስኻት ዝገብሩ ኣይትግበር ምስቶም ዝገብሩ እንድሕር ሰሚርካ እቲ ፍርዲ ሓደ ምዃኑ ኢና ካብዚ ቃል ነንብብ ዘለና ቅዱሳን ሐዋርያ ጳውሎስ ካብዞም ከምዛ አይነት ባህሪ ኣብ ህይወቶም ዝረአ ሰባት ክንርሕቕ ከም ዘሎና ክንሓብሮም ከም ዘይብልና ኣብ ዝተፈላለዩ መልእኽቱ ኣስፊሩና ኣሎ ምርሓ ጥራይ ዋኑ ዝበቃ ገዳስ ነገር ንኣብነት ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 5:11 ከይና እንድሕር አንቢብና እንታይ ይብል ቀዳማይ ቆሮንቶስ 5:11 حجنا مسحدا حاو زبحال امو امنزرا صبو غيركم سمعوا حجنا مسحدا حاو زبحال امو امنزرا ويسسع ويس مملخ طاوت ويس تصارافي ويس سخار ويس زرافن تخوينو مسو كيت تصمبرو مسزي خمس زبلخته خيت بلعو صحيفلكم الله يبل مس كمزيهم زعمسلا عينت سبات جروبو مغبار مالت مسهم نتزغبرو نجر اوكي ويدما بقى مسهم نسمع علنا مالتي زبلنا زلو
أب قدامي قرنطوس شدشت تشعتون تمليستا اندحر أنبيمنا عمتي نمنجست أملاك كم زي ورسوا وادو أي تفلتون يوم أي تسحتو أمنزراتات وي مملكة التعوت زموتي وي حنقوقات وي قبر صدوم زقبرو سرقتي وي سسعات وي سكارات وي تتعرفتي وي زرفتي نمنجست أملاك أي كورسوا وانيوم مس نمنجست أملاك مش زي ورسوسي don't waste your time أي تحبروهم كسحتهم يوم كلكمهم يوم يمالس كالي توساخ تقصتات اندحر دليهم اب كالعي قرنطوس أسر تخلتا إسران يمودا تخن ببولكم يمو كالعي قرنطوس أسر تخلتا إسراون تمساسالي حساب اللو كمت سخولهم من الباس كم تعنز دليخوخنكم كي رخبوكم نعايون كم تزيت دليو خوين خيت رخبوني من الباس بعاسي كنئي كورا شارع حميد حشخشخ منفع حوكت كهلوكم مفرح الله خويلو زيابير ازي كنت اوصم تصنحنا بحريات كابة تغرستيان كرحق ازدالي امين دو مزيوم كم زي امزا امسلس كنا حابر كم زي بلنا ايو قويتاز دلينا زلو توساخ تقصتات اندحر دليهم اب غلاطيا حموشته كاب 19 ساعة إسران حدن إفيسون 4 30 حدن إفيسون 5 كاب 3 ساعة 4 قولوسي 3 كاب 5 ساعة 9 كومون اب كالاي طوميتوس 3 خيدنا هنا نبب نخقلينا እግዚአብሔር ነቲ ካብ ህይወትና ክነርሕኦም ዘለና ክነርሕኦም ብጸጉ ይደግፈልና አሜን ሎማዓልቲ ጎይታ ነዚ ክፍል ዝኽምረና ኾሎ ነዚ ነገር እዚ كنتقصم زتصنحنا كنزراربلهم زتصنحنا حسابات بمولو بزقال غيرو كاب هيوتنا تصرغوم يدلي እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን ዶ እግዚአብሔር በቃሉ غيرو በተሰማعنا ቃል غيرو ከሐጽበና ስለዝደለዩ ነዚ ቃል ዝሊ ይኹንና خبرن شمو ይኹን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንደቀ መዛሙርታ ዮሐንስ 15 ሆም ኢሎምሽ ንስኻትኩም ካብቲ ሰማዕኩሞ ቃል زتلعل درون صحاتهم يلو امين درون صحاتهم مالتي انتي مالتي مسيلكم نتقال مسن سماعها اندحر تريد لب زيبلكا اتقال اوش طقاتي سلازرتا اخا سلتنسع سلتملس مالتي نزقال سمينا اندحر زين ملس كوينا بحيقاتنا نقصل اندحر كوينا ازيام كم زيام زامسلو موتي غبوامي سلازبل كتموتيها مس موتكا دما بقى أنا قلت هتقبلني نيري إلكا هيفن كخيد إلكا خي تحسب كم زبحان نجار يلا ناجزابي يدقفنا ويتاب نجار كله يبارككم تأجوا يبزحلكم داوكم على الألومات سألينا هنودينا